تمام، والله ماني بتمام، والله بالله. ديانا، شوفي الميك اب حقي انكسر. انا بروح اجيب لك ميك اب جديد احلى من هذا. والله؟ ايه، من السوق. خلاص طبيت، ديانا بتجيب لي. نشتري انا وياك، بس هذا ينكسر. هذا انكسر، نطشه في الزبالة. ايه. ونشتري واحد جديد. ايه، اشتري لك انا احلى منه. والله؟ ايه، اكيد اشتري لك احلى منه، زي نفس هذا وهذا. احلى منه بعد. ايه.